بسم أبون ودن منفس قدوسن حد أملاخ أمين. كابيكسي بيرابونان كابويتنا يسوس كريستوسن تسجان سلامين مسكول لخاتكم يكون أبستفر عليه كورنات علم كينكم نزم دبنا تكاتاتلو زلهم كبرات حزب كريستيان. إزي بحالة مكان هيوت زدالو منفسها تلفزيونيو. انبار لومون إزي السعب تهستو حيزنا لكم قريبنا لنا. أبتم جمرة زفل ملنا مدف هتسانات إلياسن نبيات بعلن زبل أرستزلو نهتسانا زهون مدبالونا كمون مزامور كقربلنايو أبتنلومي استدالو مدب قال إكزابير دما بابونا كاشيوناس والدو رفائيل كيدو زبلار استزلو تمرت حيزوم لنا تداليو مالو أبتنل علتو زقربلنا مدب إنجير هيوات كنستنتنلو زقبقنا حساب دما استدالوكم كونو زبل تحستو زلو حساب قريبلنا لو نز مدب كتكاتاتلو نايت منفسو برخد دما تخافل تغتكونو كموترو عدمينا أيو سناي مكتتال مكالب هتسانات سلام تسانات سلام أملاح مس كلكم يخون كما يكأنيهم انبقارناي لو معنتي إن رئازانتا إلياسن نبيات بعالن تبل كوينا أب متحف قدوسنا أب بولي كيدان قداماي متحف نقست معرف 18 تركب نبي إلياس أب زنبرلو جيزي 450 زأخلو نبيات حاسوت نبرو زياتهم بعال نزبهال تاوت يقلقلو نبرو إلياس كن نيجزابير أملاخ زقلقل نبي نبره إلياس كاب أملاخ ننقوس أكعب ملأختي دحر مبتحو أكعبن هزبون نيجزابير سلازي سمعو
ማይከይ ሃረመ ይቕጽል ነበረ 3 ዓመት ማይ ሃረመን ድሕሪዚ ኣምላኽ ንኤልያስ ማይ ከዝንብ ምዃኑ ነገሮ ናብ ንጉስ ኣክዓብ ከይዱ ክረኽቦውን ሓበሮ ኤልያስ ድማ ንኣክዓብ ክረኽቦ ከደ መሬት ማይ ዘይብሉ ነቒጹ ብርቱዕ ጥሜት ኮይኑ ሰብ ድማ ዝበልዖ ሲኢኑ ነበረ ንጉስ ኣክዓብ ንኤልያስ ምስ ረኣዮ እቲ ንእስራኤል መከራ እተምጽኣሎም ንስኻ ዲኻ ኢሉ ብነድሪ ተዛረቦ ኤልያስ ድማ ንስኻን ቤት ኣቦኻን ኣምላኽ ስለ ዘይተኣዘዝኩምን ስለ ዘየገልገልኩምን ንጣዖት በዓል ብምግልጋልኩምን እምበር ኣነስ ንእስራኤል መከራ ኣይምጻእኹሉን በሎ ሕጂ ኸዓ እዚ ግበር ንብዘሎ እስራኤልን ነቶም 450 ነቢያት በዓልን 400 ነቢያት ጣዖት ኣሸራን ናብ እምባ ቀርሜሎስ ኣምጻኣለይ በሎ ናበይ ኣምጻእዮም ኢልዎ ናብ እምባ ቀርሜሎስ ዝበሃል ኣምጻእዮም ኢልዎ ኣክዓብ ድማ ንብዘሎ እስራኤልን ነቶም ነቢያት በዓልን ጣዖትን ናብ እምባ ቀርሜሎስ ልኢኹ ኣምጾኦም ኤልያስ ድማ ናብ ቅድሚ እቲ ህዝቢ ቀሪቡ ተዛረቦም ክሳዕ መዓስ ኢኹም ናብ ክልቲኡ ወገን እትሕንክሱ ማለት ንበዓልን ንኣምላኽን ከተገልግሉ እትፍትኑ እቲ ህዝቢ ግና ሓንቲ ቃል እኳ ኣይመለሰን እግዚአብሔር እንተኾይኑ ኣምላኽ ደድሕሪኡ ሰዓቡ በዓል እንተኾይኑ ኣምላኽ ከዓ ንዕኡ ሰዓቡ በሎም እቲ ሓቀኛ ኣምላኽ መን ምዃኑ ንምፍላጥ ንዕኡ ንፈታተን በሎም ንመስዋዕቲ ዝኸውን ክልተ ብዕራይ ከምጽኡ እሞ ኣብ ዕንጨይቲ ከዓ ከምብርዎ ተሰማምዑ እቲ ካብ ሰማይ ሓዊ ሰዲዱ ነቲ መስዋዕቲ ዘሕርሮ እቲ ሓቀኛ ኣምላኽ ንሱ ምዃኑ ክረጋገጽ እዩ በሎም ሽዑ ቅድም እቶም ነቢያት በዓል መስዋዕቶም ሒዞም ጸለዩ ምሉእ ረፍድን ክሳዕ ናይ ምሸት እውን ክጽልዩ ወዓሉ እቲ በዓል ዝብልዎ ኣምላኾም ግን ኣይሰምዖምን ንሳቶም ሓዊሎም እኳ እንተጨደሩ መልሲ ዝህቦም ኣይረኸቡን ደቂሱ ከይከውን ብሓሳብ ተዋሒጡ ከይህሉ ወይ ኣልጊሱ ገይሹ ከይህሉ ምእንቲ ክበራበር ዓዊልኩም ጨድሩ ኢሉ ኤልያስ ኣላገጸሎም ዓዊሎም ድማ ጨደሩ ሰምዕ ወይ ዝምልስ ግና ኣይነበረን ድሕሪኦም ከዓ ኤልያስ ነቲ ፈሪሱ ዝነበረ መሰውኢ እግዚአብሔር ከም ብሓድሽ ሰርሖ 12 እምኒ ወሲዱ ከዓ ዕንጨይቲ ኣብቲ መሰውኢ ገበረ 4 ዕትሮ ማይ መሊእኩም ኣብ ልዕሊ እቲ ዝሓርር መስዋዕትን ኣብ ልዕሊ እቲ ዕንጨይትን ኣፍስስሉ ድማ በሎም ከምኡ ከዓ ገበሩ መሊስኩም ድማ ከምኡ ወስኹ በሎም ከምኡ ገበሩ ሳልሳይ እውን ወስኹ በለ ሳልሳይ ግዜ ከዓ ወስኹ እቲ ማይ ኣብ ዙርያት መሰውኢ ወሓዘ እቲ ጎድጓድ ድማ ማይ መልአ ጣዕሚ ዘገርም ኤልያስ ናብ እግዚአብሔር ጸለየ ሽዑ ምስ ጸለየ ሓዊ እግዚአብሔር ወረደ እቲ ሓዊ ድማ ነቲ ዝሓርር መስዋዕትን ነቲ ዕንጨይትን ነቲ ኣእማንን ነቲ ሓመድን ኣንደዶ ብጣዕሚ ዘገርም እቲ ኣብ ጎድጓድ ዝነበረ ማይ እውን ነቐጸ ድሕሪዚ እቶም ህዝቢ ነዚ ምስ ረኣዩ ብገጾም ተደፊኦም እግዚአብሔር ኣምላኽ ንሱ እቲ ሓቀኛ ኣምላኽ በሉ እግዚአብሔር እዩ ኣምላኽ እግዚአብሔር እዩ ኣምላኽ ብምባል ድማ ሰገዱ
باركس إكسابير أملاخنا حيالن برتعن أملاخي إلياس نبينكو أنت نبره إكسابير أملاخكن مسؤو نبره نتوم 450 زأخلو نبيات بعال دما أحفرهم أملاخ إلياس أملاخناي رايت أنات نيلو ما عند تمرتنا زي أنيرة سلست حتوتات اللوانا ملسي نولدخم وين ممهرانكم نقربو قدامي تحتونا نبي إلياس أبز نبرلو جيزي كندي زأخلو نبيات حصوت نبرو نبي إلياس أبز نبرلو جيزي كندي زأخلو نبيات حصوت نبرو كالي تحتو اتحقني أملاخ من مخانون مرققات اتحقني أملاخ انتاي بمقبار ملس كهب نبرو اتحقني أملاخ من مخانون مرققات اتحقني أملاخ انتاي بمقبار ملس كهب نبرو إلياس كندي أمني وسيدو إيو مسوي إيز قبره سالتي تحتونا إلياس كندي أمني وسيدو إيو مسوي إيز قبره أملاخ باركم سلني مهرات كقبر زبدلوني حيلي كركب ويتعالك فني ناخاص سلني مهرات كقبر زبدلوني حيلي كركب ويتعالك فني كتاني نفسيو عاوز يفكر زمن هي وقالك عاوشتك حد يسوسيني آخا ما تنكريك قبل بيفسسو وحازف غرقا يسوسيني آخا ما تنكريك قبل بيفسسو وحازف غرقا نقلك تسمعو مساوين كحبي كسبكم لغدميت مساخاخ نبي كم تزبلكني كفكر بتاعي سلام كمل عني كرزح منتجكي كم تزبلكني كفكر بتاعي سلام كمل عني كرزح منتجكي سلني مهرات كقبر زبدلوني حيلي كركب ويتعالك فني ناخاص سلني مهرات كقبر زبدلوني حيلي كركب ويتعالك فني يبدلني آخا يقبر دلاي أنا خايفة دي عمل بتاعي نواخا ختمت أبتشغل كالي متان كي ذكرو سمت كايوت سلي نواخا ختمت أبتشغل كالي متان كي ذكرو سمت كايوت سلي
نخاصلني مهرات كقبل زبدلوني حيلي كركب ويتعالك فني نخاصلني مهرات كقبل زبدلوني حيلي كركب ويتعالك فني نلبي من الآيو بلوهات نقاته نيلعني قحسن نتي زبالته نسقاي قتل مدراوي ليلتي منفس كامل عني نخبري خابويتاي نسقاي قتل مدراوي ليلتي منفس كامل عني نخبري خابويتاي نخاصلني مهرات كقبل زبدلوني حيلي كركب ويتعالك فني نخاصلني مهرات كقبل زبدلوني حيلي كركب ويتعالك فني معار زدعم ولا يغلكا كان معار زدعم ولا يغلكا هيوتي بني نعين باريخا حيلي هونني نعين باريخا كيدو يسوس قريبو كمزيدو تزاربهم أب سماين أم مدرن كل سلطان تواهبن له سلازي كيدون كلهم أحزاب بسم أبون ودن منفس قدسن الناتماكم زأززكم كل حلو إنما مهاركم دك مزامرتي قبروهم إنه دما أنا كسع مودة تعلم كل معالتي مسخاتكم وانجيل ماتيوس معرف إسران شمونتن كفادي 19 كسع في الصامي قدوس እግዚአብሔር አምላኽናን አቦናን بمخفات قالكا كتبارخنا نصلي ስለዚ ሰማዕከና ድማ ነመስግነካ ተመስገን ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ሙላአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ሁሉ ጊዜ ይዜኒ ወዘልፈኒ ወላ ዓለም ዓለም አሜን ብዛዕባ ወፍርን ተልእኾን ክዝከር ከሎ በቀዳምነት ክንዝክሮም ካብ እንኽእል ምስላታት ጎይታና እቲ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21 ዘሎ ኣቦይ ፈቅዲ 19 ግናኸ እንታይ ይመስለኩም ሓደ ሰብኣይ ክልተ ደቂ ነበርዎ ናብ ተቐዳማይ ቀሪቡ ወደይ ሎሚ ናብ ኣታኽልቲ ወይነይ ውፈር እሞ ዕየ በሎ ንሱ እምቢ ኢሉ መለሰ ድሓር ግና ተጥዒሱ ወፈረ ናብቲ ካልኣይ ቀሪቡ ከምኡ በሎ ንሱ ከዓ ሕራይ ጎይታይ ኢሉ መለሰ ግናኸ ኣይወፈረን ካብ ክልቲኦም ኣየናዮም እዩ ፈቓድ ኣቦኡ ዝገበረ ንሳቶም ከዓ እቲ ቀዳማይ በልዎ ኢየሱስ በሎም ተጋውትን ኣመናዝርን ናብታ መንግስቲ ኣምላኽ ቅድሜኹም ከም ዝኣትዉ ብሓቂ እብለኩም ኣለኹ እቶም በቃላት ከናፍር ለመጭመጭ ዝብሉ መብዝሕትኡ ግዜ ኣብ ግብሪ ፍሹላት እዮም ናብቲ ቀዳማይ ቀሪቡ ወደይ ሎሚ ናብ ኣታኽልቲ ወይነይ ውፈር እሞ ዕየ ምስ በሎ እቲ ውላድ እምቢ ደኣ ይበል እምበር ካልእ ቃል ግና ኣየስዓበን ድሓር ተጥዒሱ እዩ ዝወፈረ ናብቲ ካልኣይ ቀሪቡ ወደይ ሎሚ ናብ ኣታኽልቲ ወይነይ ውፈር እሞ ዕየ ምስ በሎ እቲ ካልኣይ ውሉድ ንዘይወፍርሲ ግናኸ ሕራይ ጥራይ ኢሉ ኣይመለሰን ጎይታይ ብምባል እውን እዩ ለመጭመጭ ዝበለ
ጎይታና ኢየሱስ ድሕሪ ትንሣኤኡ ካብ ሙታን ቅድሚ ዕርገቱ ድማ ናብ ሰማያት ንደቀ መዛሙርቱ ዝሃቦም ናይ መወዳእታ ትእዛዝ ኪዱ ኣጥምቑ መሃሩ ዝብሉ 3 ትእዛዛት እዮም። ውፅኢት ሓደ ዕላማ እቲ ኣገልግሎት ድማ ወደ መዝሙር ምግባር እዩ። ብርግፅ ነቶም ኪዱ ብምባል ዝለኣኾም ኣብ ካልእ ስፍራ ከም እንርእዮ ቅድሚ መኻዶም ተስፋ ኣቦ ክጽበዩ ካብ ላዕሊ ሓይሊ ክቕበሉ ከም ዘለዎም ኣጠንቂቕዎም ነይሩ እዩ። ቅድሚ እቲ መጠንቀቕታ ድማ ብርግፅ ንልዕሊ 3 ዓመታት ብቓልን ብግብርን ኣሰልጢንዎም እውን ነይሩ እዩ። ሎሚ እዚ ኪዱ ዝብል ትእዛዝ ጎይታና ከመይ ትግበራሎ ዝብል ኣገዳሲ ሕቶ ነልዕል። እቲ ኪዱ ዝብል ትእዛዝ ንኩሎም ኣህዛብ ከምኡውን ክሳዕ መወዳእታ ዓለም ብዝብል ስለ ዝስነ ናበይን መዓስን ናይ ዝብሉ መሰረታውያን ሕቶታት ንጹር ምላሽ ዝሓዘ ትእዛዝ እዩ። እቲ እናመሃርኩም ዝብል ካልኣይ ትእዛዝ እውን ዝኣዘዝኩኹም ኩሉ ክሕልው ብዝብል ስለ ዝተሰነየ እንታይ ክንምህር ኢና ዝብል ሕቶ ዘይፈጥር ንጹር ተልእኾ ዝሓዘ ትእዛዝ እዩ። እቲ ጥምቀት ድማ ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ክኸውን ኣነፂሩ ነጊርዎም እዩ እሞ ኣብዚ ተልእኾ እዚ ዘይበረሀ ሓደ ግር ዘብል እውን ወዘተ ኣይንርእን ኢና። ኣብ ባህልና ልኡኽ ሓሊቦ ዝበሃል ሓደ ፍሉጥ ብሂል ኣሎ። ሓደ ሰብኣይ ንወዶም ጽባሕ ኣንጊህካ ናብ ሓሊቦ ክትለኣኽን ኢኻ ይብልዎ እሞ እቲ ወዲ ድማ መልእኽትኻ ይሓዘ ኣንጊሁ ናብ ሓሊቦ ኸይዱ ቀልጢፉ ድማ ይምለስ። እቶም ኣቦ ቤተ ክርስቲያን ተጋሲሶም ክምለሱ ከለዉ ንሱ ድማ ሓሊቦ በፂሑ ክምለስ ከሎ ኣብ መገዲ ጎፍ ንጎፍ ተራኸቡ። ሽዑ እቶም ኣቦ ኣበይ ዳ ፀኒሕካ ዝወደይ ብምባል ይሓትዎ። እቲ ውሉድ ድማ ትማሊ ምሸት ዶ ኣንጊህካን ሓሊቦ ክትለኣኽን ኢኻ ይብልካንን ብንግህኡ ሓሊቦ በፂሐ መፂኤ ይብሎም። ንሶም ከም ሽማግለ ዘንጋዒ ረሳዒ ንሱ ግና ከም መንእሰይ መስተውዓሊ ጎያይ ቆፂሩ ኣሰይ ዝወደይ ሃብሮም ክብልዎ ተጸበየ። እቶም ኣቦ ግና ብኣንጻር ትፅቢቱ መልእኽቲ ከይሓዝካ ደኣ እንታይ ክትገብር ከድካ እንታይ ኣስሊጥካ ኸደኣ መጻእካ ብምባል ወይሉ ሓሊቦ እናሉ ተገረሙ ይበሃል። እንታይ ክትገብር ከድካ እንታይ ኣስሊጥካ ኸ መጻእካ። ቤተ ክርስቲያን ኣብ ዘመነ ሃዋርያት ክሳዕ ዘመነ ሰማዕታት ኣብ ጎዳጉድን ኣብ በዓትታትን ክንሳ ግናኸ ንተልእኾኣ ብዝግባእ እተዓምም ነቲ ኪዱ ዝብል ትእዛዝ ጎይታና ድማ ብኣድማዕነት እተተግብር ነበረት። ኣብ ኢየሩሳሌም፣ ኣብ ይሁዳ፣ ኣብ ሰማርያ በፂሓ። ኣብ አንጾኪያ፣ ንእሽቶ ኤስያ፣ መቄዶንያን፣ ግሪክን፣ ሮማ፣ ኣሌክሳንድርያ፣ ኢትዮጵያ፣ ህንዲ ክሳዕ ወሰን ምድሪ ድማ ክርስትና ናብ ኩሉ ማእዝን ተዘርግሐ። ቤተ ክርስቲያን ኣብ ትሕቲ ጸቕጥን ኣብ ጎዳጉድን ነይራ ክንሳስ ግናኸ ኣብ መንፈሳዊ ተልእኾኣን መስዋዕትነታን ሓያልን ጽልዋ ዕዙዝን ነበረት። ሽዑ ቤተ ክርስቲያን ርኡይ ህንፃ ኣይነበራን፣ ህያው ሕብረት ግና ነይራ። ነቲ ኪዱ ዝብል ትእዛዝ ጎይታና ድማ ብግብሪ ትትርጉሞን ትነብሮን ነበረት። ኣመንቲ ስለ እምነቶም ንሞት እናተጓተቱ እኳ ናብ ኣፍ ኣራዊት እናተደርበዩ ብሓዊ እናተሃመኹ ግናኸ ብዛዕባ ክርስቶስ ካብ ምስባኽ ድሕር ዘይብሉ ዝነበረ እዋን ነበረ። ዋና ተልእኾኦም ድማ ከምቲ ጎይታ ዝበሎም ኣብቶም ኣህዛብን ኣብቶም መምለኽቲ ጣዖት ዝነበሩን ናብቶም ብስም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ዘይተኸተሉ ንዕኦም ናብ ክርስቶስ ምምፃእ ነበረ። ድሕሪ እዚ ግና ኣብ 313 ዓመተ ምህረት ብኣዋጅ ሚላኖ ብሮማዊ ሃፀይ ቆስጠንጢኖስ ዓብይ ከምኡውን ሃፀይ ሊቃኖስ ክርስትና ሕጋዊ እምነት ተባሂሉ ብወግዒ ጸደቐ። እዚ ኣዋጅ እዚ
نتي نأستات 300 عامتات قبل الكريستيان كورد زصنح موتن سدتن دو بمبال كريستنا مسكالوت هايمانوتات معره ناي املخو نصانت كم زركب جبره صنحو اب 380 عامه مرت كاب حصي تيودوسيوس قداماوي امنته كريستنا وقعوي امنت حصينت روما كوينو تاوجه حصي قسطنطينوس نكريستنا كاب غودا غودي مسوصو بونبو معرغات هنصا ابيات كريستيان كهنصو نسو اتا حصيون كيترفه بعلو إلو حويسو باجت بمسلع أم هنا تتوافروا اتوم هنصاتات بازيليكا بزبحال بقدي التحانا نصا قرص منغستاوي الدراشات حيزوم تدالو لبسة كهنون مستي نايتوم عبيت منغستي زنبرو سبب سلطان روما كم زم مساسل بمقبار نتي تران قليلن زنبره سرعة عملغو ناب أزيو سنة سرعتاوي معروق أقباب السقاقروا بيت كريستيان نتي كيدو زبل تقاز قويتنا يسوس كريستوس انتس بفلات انتس بزي فلات ان حدقتو انتس بزي فلات نعو نابزبل سبكت زازوت ابنت كريستنا وقعوي ابنت هاتسينت روما خوينو دحرم اواجو 100 عامتاب زي مدلقوان تا مخاط حسيما تريعا أبزتن كتعن استشمت بيت كريستيان ناب كلته تجمعت كاثوليكن أورينتال أرثوذكسن حمشت 100 عامتات سنة حدما تا كاثوليكاويت بيت كريستيان ناب مبرق أرثوذكسن كاثوليكن تجمعت دحرزي حمشت 100 عامتات سنة حاون من قصاص مارتين لوتر نام مسرتا بروتستانتاوي كريستنا أمرحه حمشت 100 عامتات دحري لوتراوي من قصاص اتي بنتقوستاوي من قصاص نابكو قصر زي يسأل أحاز بتنتن أبلا لومي مبزحتو سبكة وانجيل ناب عامتاوي كونفرنسنا نعو ناب صلوتنا نعو ناب حبرتنا نعو زبل ጫው ማህበራት ምበር ነቶም ኣብ ማህበረሰባት ዘለው ሰባት ወንጌል ሒዝናሎም ክንከይድ ኣይንረአን ዘለና በአንጻሩ ንሳቶም እቶም ወንጌል ብስራት ክንገሮም ዘለዎም መጺኦም ኣብ መደባትና ክሳተፉ ንጽበለና ኣብ ዓውዱ ምህሮ ስነ መለኮት ቴዎሎጂ ፕሮሴቲሊዝም ዝበሃል ኣምር ኣሎ እተን ጥንታውያን አብያተ ክርስቲያን ስርቃ ባጌዕ ብምባሌን ንዝኣምር እዚ ዝርድኦ ንሓደ ድሮ ብስም ስላሴ እተጠምቀ ካብታ ዝጸንሓ ቤተ ክርስቲያን ወይ ሕብረት ኣውፂእካ ናብ ሓደ ካልእ ከተእትዎ ከለኻ ዝህሉ መስርሕ ድማ እዩ ፕሮሴሊቲዝም ዝበሃል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስለዚ ኪዱ ንኹሎም ኣህዛብ ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን እናጥመቕኩም زعززكم كل حلوها إنما دك مزامرتي جبروهم إنه هذا ما أنا سأمودة عالم كل معلتي مسخاتكم كبر كله كم زلومي إن ريون إن سمعون زلنا أبتن تنتوينا بيت كريستيان زنا حه نبتن بتزامري دحيرن زقوم حبرتات مجعز كابن زنا حون نبكر حبرت مجعز نزيدنا سبكة وانجيلن مفتصام تداز قويتنا يسوس كريستوسن ننبلو زلنا نمر الداتا اب إثيوبيا اب عامتش حنت 1994 بزح امنتي أرثوذكس 50.6 مئتاوت نيرو كبال كله بزحي بروتستانتاوي امنت شعو 10.1 مئتاوت نيرو دحر 13 عامتات اب عامت 2007 بزتقبر مصنعتنا بزح أرثوذكس نبر 4.5 مئتاوت لطق قبل كله بزحي بروتستانت ناب 18.6 مئتاوت كب إلو اتوم أرثوذكس زنبرو ناب بروتستانت تصبيروم دا أمبر امنة ألبو ويكاب كرسنا وصعي كالوت أمينوم زبرخو أحاز أين برن أبزي اتزعابي حتو
نتلقخو قوتنا يسوس بزقبع تواسينا يودو اتخنا عيو زنبرنا ازدي نيرو نزخن قبر دينا تلايخنا بزبل مرأي معري إدما بنتقشتاوي من قصاص انت زي قرقر بيت كريستيان نتي كيدو زبلوكوا انت زي تعززتو نتي انما هاركم لك مزامرتي قبروهم زبل ام حلاو قنا كم زعجينا قيحاتو زلا ام بي من القحسن انتاي كتقبر كيتكا انتاي اسليتكا خي مساكا اب قدناتات إثيوبيا اوغاندان كينيان اب قدناتات وصيوم بعوتا مهر وانجيل زچدرو يقاطمنايم نتي كيدو زبل تداز قويتانا بزقبا تردئمون يتقبرو وندو اللو ناب زبل حيتوغنا نسكر قويتنا يسوس بحرسن سايقو كاموتان كن معرقتو لمانا بسمايات ندك مزامرتو زحابو مناي موداتا تئزاز كيدو أطمقو مهارو زبلو سلسته تئزازاتيم وصيت حدو علامات أقلقلت دما ود مزمور مقباري برقص نتهم كيلو بمبال زلاخهم أبقى سفراخم النرئيو قدما مخادهم تسفى أبو خصبيو كاب لعلي حيلي كقبلو كم زلوهم أتنكقوهم نيري قدما زمتنقاطها دما برقص نلعلي سلسة عامتات بقالن بقبرن أسلتينوهم نيري ويتانا بخمزي نرئيو أقباب ديو من قصة سماعات قريبا لا تنسحو النابلة زمهر نيرو أقبر هواريات كم نرئيو توم وانجلاويان هواريات بخمز لومي نرئيون نسمعون زلنا أقباب ديوم وانجل من قصة أملاق زبسر نيروم اتي مسقويتا كوف زي مبال اتني كريستنا كينيو قال حليفو بقبري زي منبار وزته ناب كميز بدأ عشنتي مرحنا مهلاوس نستفل لنا اتي كيدو زبل تداز قويتانا ناب تمعالتاوي انو على اللبوتا مخاد زملكت مخانو اينس حتو نحن ممهر اتوم زمهرو من اتوم مسارحتون كوتا تابيت تمرتي تاكيد زبحلا زلو بوتا نسرحتنيا أبتا بيت عيو نحن من إنسي دما أب محبراوي مراخبيتات أب سوشيال ميديا وي أب مزناقعي بوتاتات تأكيد زبحلا زلو بوتا نساء اتكيدو زبلت داز قويتانا نزي آمن مسارحتي وي مماهرتي بفقر كريستوس مقلقال هيوات كريستوس بأخا خمز قلس غيركا بقالن بقبرن بمئزاز نمئزاز كريستوس كتمارخو كلخا مالتي دقيم تقمتنا نحسب نتي كيدو زبلت داز قويتانا بيت كريستيان بملعات كتقبرو زخالت حرام سكونتن سمايت اكس هنساتات كتهانس مسجمرتن اين برن جنا أبغى قدن أبعتتاتن أبزنا برتلو إيه لومي بزحزن مجدي كم أمرون حدث آمنتي نؤوس كريستيان زبحلو زيت فلت بيت كريستيان صليو بأنت نؤوس كريستيان مبالا رئسة البرارو يكونن حلف حليفو أبصرات القداسة صاو نؤوس كريستيان حدث آمنتي وصو الكام أواج انتين مبالي نزي اللودو وصو يبالي لكن نمسرتنا نبقى العملاخ نملس أنتم بفقر قويتا بسرات من قسط عملاخ كتبسروا اتبهقوا قدام يقراتكم اتي بسم سلاسي زيتة أمكة اتي امنت زخ حدا ايزي هراوي مخانو ذكروا نتطمو كنسو قناخه كابت قنوع مقدي زبيلو زلو دما بنسحا كملس مقدو خط عراري دا أنبر دنبه خمز غير مستيرات كم زدقاقم وزت الزقبر كم قلعو صوتا غزا مخانو إذا حنت نقر زيئة أي تسورنا أبصيون أب قدم أملاخنا خنقرب كلنا بكريستوس منبارنان زي منبارنان دا أنبر إن سعبو بيت أمنت وحيس خلنا زخائل
ኣይኮነን ከመይ ኣለና ከምቲ ንዘይወፍር ግናኸ ሕራይ ጎይታይ ኢሉ ዝቐባጥር ዶ ወይስ ከምቲ ርጡብ መልእኽቲ ከይሓዘ ሓሊቦ በፂሑ ዝተመልሰ ዶ ወይስ ከምቲ ጎይታ ብቓልን ብግብርን ዘርአየና ከምቲ ሃዋርያት እውን ኣብ ኣሰር ጎይታና ፀኒዖም ዘርአዩና መገዲ ሓደስቲ ነፍሳት ንምምፃእ እተን ዝመፃ ነፍሳት ብቕኑዕ ምህሮት ተሰንየን ደቂ መዛሙርቲ ክኾና ፀዓትና ከመይ ኣሎ ቤተ ክርስቲያን ዝያዳ ዝፈረየትሉን ትእዛዝ ጎይታ ዘተግበረትሉን ኣብ እዋን ስደትን ኣብ ጎዳጉድን ኣብ በዓትታትን ኣብ ዝነበረትሉ እዋን ምንባሩ ንዘክር ኢየሱስ ቀሪቡ ከምዚ ኢሉ ተዛረቦም ኣብ ሰማይን ኣብ ምድርን ኩሉ ስልጣን ተዋሂብን ኣሎ ስለዚ ኪዱ ንኩሎም ኣሕዛብ ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን እናጥመቕኩም ዝኣዘዝኩኹም ኩሉ ክሕልው ከዓ እናመሃርኩም ደቂ መዛሙርቲ ግበርዎም እንሆ ድማ ኣነ ክሳዕ መወዳእታ ዓለም ኩሉ መዓልቲ ምሳኻትኩም እየ ኣሜን እወ ምሳና እዩ ስለዚ ኪዱ እግዚአብሔር ይባርክኩም ካብ መዓር ዝጥዕም ወለላይ ይውቀልካ ካብ መዓር ዝጥዕም ወለላይ ይውቀልካ ሂወት ይበኒ ንዓይን ባርያኻ ሓይሊ ይኹነኒ ንዓይን ባርያኻ بقالته عساز قفلا سانئش تنجلباي حديق يا ايك ختلون قويتاي نابو تعرفتين بيسوس فقرو تملي انه قسقس نابو تعرفتين بيسوس فقرو تملي انه زغرتلا عبوتا حلو في عيتقالشوني تاريخ قيري قويتا يتوعوني نابو تعرفتين بيسوس فقرو تملي انه قسقس نابو تعرفتين بيسوس فقرو تملي انه الخيلو نحاتي عتي خلو
كندتي بزحاتو كندزي حدا قلي نيسوس زلني بزوح يفقري نابو تعرفتي نبي يسوس فقرو تملي انخو قسقس نابو تعرفتي نبي يسوس فقرو تملي انخو قسقس يعقوب قدقاد دقيم يلن مخاد فليت ايو ايه تمايز لمنني فتصم زيت ما هيوت قويتاني نابو تعرفتي نبي يسوس فقرو تملي انخو قسقس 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 ዝተዳለኹም ኩኑ ስለዚ ወዲ ሰብ ብዘይ ሓሰብኩምዎ ግዜ ክመጽእ እሞ ንስኻትኩም ድማ እተዳለኹም ኩኑ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 24 ፍቕዲ 44 ጎይታ ዳግም ከም ዝምለስ ነቶም ብእምንነት ተመላሊሶም ዝዕወቱ ድማ ናብታ ዘዳለዋ ዘለዓለማዊት መንግስቱ ከም ዘእትዎም ብዙሕ ግዜ ተዛሪቡሎ እዚ ግና እቲ ዝፍጸም መከራታት ኩሉ ምስ ተወድአ በተን ዓበይቲ ብርሃናት ኣብ ልዕሊ ምድሪ ዝወርድ ናይ መከራ ትእምርትታት ተኸቲሉ ይጅምር ፀሓይን ወርሕን ከዋኽብትን ኩሎም ብርሃኖም ክኸልኡ እዮም ባሕርታት ብማዕበል ክናወፁ ሓያል ሰማያት ከንቀጥቀጥ ከዋኽብቲ ከዓ ካብ ሰማያት ክወድቁ እዮም ብምኽንያት እዚ ትእምርትታት እዚ ሰባት بفرحتن بتسبيتن نفسهم كتوصق ساعة تدلي كجنق يوم اتوم نجزي أبير زفوره جنا قويتو أمزمت ألن معلتات كم زغربا فليتهم كحقوس يوم اتتأمرتتات كل مستوى دقا ازغلو تسبيس قبرلو زنبرة قويتا كم تناك أدم بدخامن وردتن زي كونس ببزوح حيلن قرمان بناي كبر دمنا سماين تعجبو كمتص كريوهم اتوم كم فقادو زي تصنحو جنا كابت تصنحوم تأمرتي نافرهات زخف أسنباد كخونومي أبيدي تقولو زخ المودا زي ساكحيو مغنياتو أملاقنا زبال حاويو اتوم أمنتي مدحانوم سلز أغلا نع كبلو رأسومون كالعليوم بدحرزي ملأختي ببرتع دهاي ملأختي ماتو كلهم موتات كأ يتنسو 4 يوم نفسات كأ نتم حريات أملاح كاب 4 يوم أزن ناب سمايات يكبوم كابتوم زتنسو قاليهم كنتقو قاليهم جنا كترفيهم بزحات سبات زعنقفلو قداي جنا بزعباتاني مصا ساعات ما اسمو خانا بزيابو حدو كايفلطا زي مهلاويو اتوم لعل سب قرب أملاح زخونو ملأختون أيفلطانيوم ويتا زمصلو ساعات يترف فلينا خنفلط اخن قمتا كوا عين قلنينا كم تسرق زمصلا ساعات زي فلت ويتا خا كوم ايو سلازين ويتا ابت زمصلو غزي كنرخبو نخيل
كل ساعة نقحة دلوات مسنخون ترايو وانجيل ماتيوس معراف 15 فقد 10 ويتانا بقدسان هوارياتو بزعبات تأمرتي متقاتون تأمرت مودات عالم مستحتته عبتن سوزمت سألو زمان قبل علتهم حق أنياتات صعبتو كبيد مكرا كم زوارر بتدقاقامن بقهدون تزاربيو كتشيط كونه كتعدق كسع زي فكادكا انت أطيو ملكا اتمكرا معرخن دي كبيد كم زخون مقلت اقوا زيد ليو بروهيو كم تزبله تنفاسكا زود مكرا بزيكا بتعقستي بزخون خالق ميلا كسقراي كألنيو سلازق ايو اتوم تزازات املاخ نأمنات يسوسن زحلو قدوسان كأتعقستهم ابزي زرق زبل قال تدقاقي متتصحفلنا انبقى رئيسنا بعمقات بمرمار نتايق باي كونن السحا زي بالله معالت متقاتو كم تقالو زبلو مسرت بمقبار دلوات كينا نتصبيا كم زلنا نرقاقت أما عالت متقاتو بملكتاو خبري زخبرو اتم كم فقادو زملالسو أملاغ زهابو كبري زخبروان بحقو زلما مدوان ترايوم خاب زخونه يخون سب عب زخونه يخون بوتان كونتاتن تعقستي زتقلب قدايات مزقات منا فتسمتن قبراويتن بزخونه تعقستي نسعرو مهلاونان كنسعرو مخانان رقت أنياتات نخون نلبنا نابتي عمسك الكونه عب كل خالق مدرخات تقهده تعقستي كرسوس نعنعيو قال أيمن الأختي بأغلوز نابسة تسالونكي معراف 3 تقسي حموشته زتصنع تقسي أمبارسي إتاود سبز متسألا معالتن ساعتن أتفلتون يخممو نقحو وانجيل ماتيوس معراف 15 فقدي 13 صلوت أوغويتا داقم متيخا نبتا زدالخا ليز الألماويت منقستي سلت وصلني سأم تسفا سلزهابكاني أمسكنكا اتنسخات تدليو عينت هيوات حيزة بأمن النت كتصبيه كادما تصدق خبز حله آمين نديك سوات انتهينا التاريخ مفلاتن تاريخ مسرحن مرجع زي كونه تفطروا قديتين يخون انبار عالمنا بوحدات تاريخيان وريات سواتن ببليونات بزقود صاروا عاد نقطو من يعتلله اسزقرم كا اتزباس حزب عالم نزوم كان ماكلو زوزو وحدات سب تاريخ كفلطو من كوري يلو من كدنقو من كلو بنصارو أتوم وحدات سمع تاريخها استوالو سبات كنا نتوم زدنقوم زباس حزب عالم انترفو كندزي بس حزبل أحازاوي فقدي ويون ببزحي قصر انت زي كوينو بزي كان حيدات نخلو سب كم مفتعرون زي فلت ومخانم للساحة هيكون يقداس سلامنتاي وحدات راي تاريخها اتي الفن آلاف استرفه حزب عالم كا نايزوم وحدات عادنا خوينو بعد اللي بتصحفتو ولاس بعجو ترتي ويون قال غدولو فطرت سلازخون اسكا بوغنكم كه مسينو تالخو تبلو مستوم عالم بتاريخهم اتفلطو من اتدنقوم وحدات سميات سب تاريخ وعلاش مستوم بليونات عدنقتن متاقلتي نمو خانخه بلوصنا حقنيان تاريخ كما يزبل سلازخون ايو وحدات تراي سب تاريخ تسميم تحفاش حزب عالم كم ترى سب زقصر هو عالمنا سمون تاريخون كنقر زي تفقدلو
መወዳድርቲ አልቦ በዓል ታሪክ ካልኦቱን ዘደንቁ ሰብ ታሪክ ከም ዘለው ክንደይኖትና ኢና አርጊጽና ክንፈልጥ መቸም ብዘይካ አምላኽ ቅንዑን ጻድቕን ፈራዲ ፈጺሙ ክርከብ አይክእልን እሞ አምላኽ ኣብ ቃሉ እቲ አብን ፍጹምን በዓል ታሪክ ምን ይሉ ይነግረና ኣሎ ኣብ ትንቢት ኤርምያስ ኣብ ፍቅዲ 9 ኣብ ቁጽሪ 23 ጥበበኛ ብጥበቡ አይተሓበን ሓያል ከዓ በኃይሉ አይተሓበን ሃብታሙን በሃብቱ አይተሓበን ይብል እግዚአብሔር ዘሕበንሲ እዚው ባሕዝብለን እሞ አነ ኣብ ምድሪ ምሕረትን ፍርድን ጽድቅን ዝገብር እግዚአብሔር ምዃነ ብምስተዓሉን ብምፍላጡን ደኣ ይተሓበን ይብል እግዚአብሔር እቲ ብቃል አፉ ኩን እንዳበለ ዝፈጥርን ገለ ከም ዝጨንቆ ኢድ ሰቡን ዘይተገልግሎ ፍጹም አምላኽ ነሱ ፍጹም ሰብ ኮይኑ አዳምን ሔዋንን ንዘበላሸዎ ናይ ኩሉ ሰብ ታሪክ ክሕድስን ዳግማይ ናይ መንግስተ ሰማያዊ ክብሪ ዕድል ሂቡ ኩሉ ሰብ ሰማያዊ ታሪክ ክሰርሕ ዘስተንክር ውዕለት ንዝገበረ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንኡ ዝዳረግ ሓቀኛን ፍጹምን በዓል ታሪክ ፈጺሙ አይርከብን ምናልባት ድሕረ ክርስቶስ ዝስራዕ ስጋ ዝለበሰ በዓል ታሪክ እንተደሊና ግዳ ነቲ ብክርስቶስ እተፈጸመ ንኹሉ ኣብ ዓለም ዘሎ ሰብ እተፈቅደ ነፃን መዘናልዎ ታሪክ ተረዲኦምን ተቐቢሎምን ንጎይቶኦምን መድኃኒኦምን ክስዕቦ ዝወሰኑ ሰባት ጥራዮም ዝኾኑ ነዚ ሓቂ ክብሪ አምላኽ ክሰርቕ ክብል ንቅዱስ ታሪኹ ዘባላሸው ዓሻን ዕቦይን መስሓት ዲያብሎስን እንተኾነ እንዳንቀጥቀጠ ዝእመኑ እዩ ስለዚ እምበኣር ንሕናውን ብውዲት ዲያብሎስን ንሱ ብዝመርሐ ዓለምን ዓለማዊ ሓሳባ እንተ ዘይተታሊልና ከም ጎይታና ኢየሱስ ዝበለ ንጸላእቱ ዘፍቀረ ብሞቱ ዝሰዓረ በዓል ታሪክ ከም ዘለ አሚንናን መስኪርናን አሰሩ ብምስዓብ ታሪክና መስኡ ከነጽሕፍ አይንጽገምን ኢና እንተ ዘይኮይኑ ዓለም ንገለ ውሕዳት በዓለማውን ስጋውን ስምዒታውን ስነ አእምሮውን ፍልስፍናውን ሳይንሳዊ መዕቀኒ አጌራ ታሪኻውያንን ስሙያት ንዝበለቶም ሰባት ካብ ዝግብኦ መዕቀኒ አውፅኢና ምስ ነፍስና ብምውድዳር ተስፋ ክንቆርጽን ብዛዕባ ነብስና ዘለና ግምት ጉጉይን ለካሚና ክንገብሮ ዝከኣል እዩ ዝኸውን ቅዱስ ቃሉን እቲ እግዚአብሔር ዝንእዶ እምበር እቲ ንርእሱ ዝንእድ ኣይኮነን ተፈቲኑ ዝወፅእ ስለዚ እቲ ዝምካሕ ብእግዚአብሔር ዳ ኣይመካሕ ይብለና ኣሎ እምበኣር ነዚ ጠቐስናዮ ክርስቶሳዊ መወዳድርቲ አልቦ ታሪክን ታሪኻውነትን ክሳዕ ዘየቐደምና ኣብዚ መሰረትን ሓቅን ሰሚርናውን ንኻልእ ምድራዊ ታሪክ ብቅዱስ ሓሳብ ክርስቶስ ከመዘና ንነብር እንተሊና ከንቱ ውዳሴ ምድራዊ ጥበራ ከማይ ምሕቋን አሽከዕላል ኮታ ስምዒታዊ ጭርጭር አበደን ሲኦላዊ ንግደት እንተበልና ቃል አምላኻዊ ምስክሩ ከምዝ እንዳበለውን መመሊሱ ዘጽንዑ እዩ ቃል መስቀል ነቶም ዝጠፉ ሽነት እዩ ንኣና ነቶም ምንድሕን ግና ሓይል አምላኽ ምኽንያቱ ትጽሑፍ ጥበብ ጠቢባን ከጥፍኤ ፍልጠት ፈላጣት ከዓ ኸፍርሴ እዩ ዝብል ነዚ አምላኻዊ ናይ መስቀል ጥበብ ዘይርዳ ናይዚ ዓለም ሰብ ታሪክ እንተሉ መሊሱ ትቃሉ ብህቶን መልስን ከቃልኦ ከሎ ጥበበኛ ኣበይ ኣሉ መምህር ሕግኸ ኣበይ ኣሉ ፍላስፋ ዘዓለም እዚኣኸ ኣበይ ኣሉ አምላኽ ዶ ንጥበብ ዘዓለም እዚኣ እሽነት ኣይገበሮን ሰባት ንአምላኽ ብጥበቦም ከይፈልጥዎ እግዚአብሔር ብጥበቡ ከልከሎም ነቶም ዝኣምኑ ግና በቲ ከም እሽነት ዝቁጸር ንሕና እንሰብኮ ወንጌል ከድሕኖም ደለየ ብምባል ልዕሊ ዝኾነ ታሪክ ኣገዳስን ብሉፅን ናይ ካልኦት ታሪኻውያን ሰብ ታሪክን ሓቀኛ መሰረት ንክርስቶስ ኣብ ምፍላጥን ኣብ ምስዓቡን ከም ዝኾነ የነጽረና ኣሎ እቲ ምንታይሲ መሊሱ ቃሉ እቲ ዝምካሕ ብእግዚአብሔር ዳ ይመካሕ ከም ዝብሎ እቲ እግዚአብሔር ዝንእዶ እምበር እቲ ንገዛእ ርእሱ ዝንእድ ሰብ ተመስኪሩ ስለዚ ይወፅእ እምበር ክቡራንን ክቡራትን ሰብ ታሪክ ንምዃን ዓቐብ ክንድይብ ጎልጎል ክንወርድ ዘይኮነ ፈለማ ነቲ አምላኽ ብፍቕሪ ዝገበሮ ታሪኻዊ ውዕለት ብምርዳእ ምስ ክርስቶስ ምዃን እቲ እንኮን ዝቐለለን ሓቂ ኸውን ከሎ ኣብዚ መሰረት ኮንካ ኣብ ስራሕካ ኣብ ትምህርትኻ ኣብ ኩሉ ሞያን ክእለትን ተሞክሮታትካ ተወሳኺ ምድራዊ
ታሪክ ምስራሕ ከዓ ነቲ ኣምላኽ ባሪኹ ዝሃበካ ኣእምሮን ጉልበትን ንቅዱስ ዕላማ ብምጥቃም ክትፈጽሖ እትኽእሎ ውህበት እዩ። ኣብዚ መሰረት ንዘይገበረ ዝኾነ ስምን ክብርን ንዘቐድም ግዳን ጎይታና ንመድኃኒና ኢየሱስ ክርስቶስ ቃል በቃሉ ሰብከ ንብዘላ ዓለም ረቢሑ ነፍሱ እንተጎድኣ ወይ እንተጥፍኣ እንታይ ይጠቕሞ? ብዓይን ብቃለይን ዝሓፍር ዘበለ ወዲ ሰብ ብግርማኡን ብግርማ ኣቦኡን ብግርማ ቅዱሳን መላእኽቱን ክመጽእ ከሎ ብዕኡ ክሓፍር ክብል ካብ ሲኦላዊ ሕፍረትን ውርደትን ዘለዎ ታሪክ ነፍስና ከነድሕን ይነግረና ኣሎ። በዓር ክቡራት ዘበልኩም ዓለም ነቶም ናታ ኣድሚቓ ንኻልኦት ከም ዋላ ሓደ ታሪክ ኣልቦ ተራሰብ ጌራ ኣእሚናትና እንተልያ ኩሉ ብዘየገድስ ኣምላኽ ነቲ ንሱ ዝሰርሖ ታሪክ ብምቕባል ናትና እንብሎ ዘለዓለማዊ ታሪክ ምእንቲ ክንሰርሕ መዘና ኣልቦን ወሳኒን መወዳድርቲ ዘይብሉ ዕድል ሂቡና ኣሎ እሞ ካብ ኣዳምን ሔዋንን ዘሰክሕ ምርጫት ተማሂርና እንታይ ዓይነት ታሪኻዊ ውሳነ ንውስን ኣለን? ሲኦላዊ ዘሰክሕ ታሪክ ምስ ዲያብሎስ ዶ ዋላስ መንግስተ ሰማያዊ ዘሐጉስ ታሪክ ምስ ክርስቶስ? ሙሴ ከምዚ ዝብል ታሪኻዊ ምስክርነት ተጻሒፉሉ ሙሴ ምስ ኣበየ ወዲ ጓል ፈርዖን ከይበሃል ብእምነት ኣበየ ንግዚኡ ብሓጢኣት ባህ ካብ ዝብሎስ ምስ ህዝቢ ኣምላኽ መከራ ክጸግብ ሓረየ ናብቲ ዓስቢ ኣማዕዲኡ ስለ ዝጠመተኻ ካብ ሃብቲ ግብፅስ ምእንቲ መሲሕ ውርደት ምቕባል ብዙሕ ሃብቲ ገይሩ ቆፀሮ ክበሃለሉ እንከሎ ኢያሱን ንእግዚአብሔር ምግልጋል ክፉእ ኮይኑ እንተተራእዩኩምሲ ንመን ከም እተገልግሉ ነቶም ኣቦታትኩም ኣብ ክንዮርባ ዘገልግለዎም ዝነበሩ ኣማልኽቲ ናይቶም ንስኻትኩም ኣብ ምድሮም እትነብሩ ዘለኹም ኣሞራውያን ሎሚ ሕረዩ ኣነን ቤተይን ግና ንእግዚአብሔር ኢና እነገልግል ምስ በለ ኤልያሱን ናብቲ ብዘሎ እቲ ህዝቢ ቀሪቡ ክሳዕ መዓዚኹም ናብ ክልተ ወገን እትሕንክሱ እግዚአብሔር እንተኮይኑ ኣምላኽ ድድሕሪኡ ሰዓቡ በዓል እንተደኣ ኮይኑ ኣምላኽ ከዓ ንኦ ሰዓቡ በቐንዱ በዓሉ ጎይታናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስን ስጋን ደሙን ምቕባል ጭንቂ ንዝኾኖም ካብኡ ንድሕሪት ዝተመልሱ ብዙሓት ርዩ ምርጮም ብምኽባር ነቶም ምስኡ ዝተረፉ 12 ደቀ መዛሙርቱ ንስኻትኩም ክትከዱዶ ትደልዩለኹም ኢሉ ምሰምረጾም ጴጥሮስ ጎይታይ ነስኻ ናይ ዘለዓለም ሕይወት ቃል ኣለካ ካባኸሞ ናብ መን ክንከይድ ኢሉ ዘለዓለማዊ ዕውት ታሪክ ከም ሰርሐ ተጻሒፉልና ኣሎ። ጳውሎስን ስለ ክርስቶሳዊ ሓቅን ቅዱስ ወንጌል ክርስቶስን ኣብ ኩሉ እናኸደ ንምስባኹ ከየቋረጸ ከምዚ ኣነ ንክርስቶስ ዝመስሎ ዘለኹ ንስኻትኩም ንኣይ ምሰሉ ክብል ክሳዕ ሞት ከምዚ ሰዓቦ ንፈልጥ ኢና። ይኹን እምበር ይሁዳ ብገንዘባዊ ረብሓ ሓሊፉ ንጎይቱ ከም ዝሸጦን ከም ውፅኢቱ ካብ ክሕደቱ ብንስሓ ከይተመልሰ ንኽሲ ሰይጣን ሰሚዑ ነብሱ ከም ዘጥፍዖን ፍሉጥ እሞ ናትኩም ታሪኻዊ መንነትን ታሪኻዊ ምርጫን ጽባሕ ኣላ የላን ዘይትፈልጥዋ ጊዜን ሕይወትን ኣብ ኢድኩም ሎሚን ከላትኩም ምስ መንን እንታይ ዓይነትን ታሪክ ክትሰርሑን ንዘለዓለማዊ ሕይወትኩም ወሲንኩም ትነብሩን ኣለኹ። ኢየሱስ ወዲ ዳዊት መሓረኒ እንዶ ስለ ጸንሐና ጊዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። በዚ ጸንሐ መደብ ተባሪኽኩም ተሃኒጽኩም ከምኡ ድማ ተገልግልኩም ክትኮኑ እምንቶና እዩ። ኣብ ዝመጽእ ዘሎ መደብና ብተመሳሳሊ ትሕዝቶ ክሳብ ንረኸብ እግዚአብሔር ምስኩሎና ይኹን።